طيب، اهلا وسهلا فيكم. الدكتوره نهاوند القادري رح تدير الجلسه التاليه، هي رئيسه مركز الابحاث بالجامعه اللبنانيه كليه الاعلام. طيب، شكرا، وبترك الجلسه مع الجلسه اليوم عن الدراسات والابحاث بمجال الاعلام. زقفه كبيره لكم الكل. صباح الخير. يعني أنا يسعدني أنه دير هالجلسة خصوصا تبعا لعنوانها، لأنه البحوث الإعلامية الخريجون والتعليم المستمر، ومن زمان وأنا عاني وأسأل نفسي أين الأوان لنربط البحث العلمي بالمهنة بالتعليم بطريقة مجدي ونافعة. حاسمح لنفسي بس دقيقتين أعطي مقاربتي لهذا الموضوع، اللي هو أنا بلاقيه كتير مهم، وأنا بدي أشكر منظمين ندوة على طرحه. النقطة الأولى أنه أهمية البحث العلمي بعلوم الإعلام هي مش من أجل البحث، إنما هي لكي تساهم البحوث الإعلامية في تطوير وفي إنتاج المفاهيم التي ترعى العمل الإعلامي وآليات العمل المهني الإعلامي. يعني ما فينا بقى، لأنه الإعلام هو عرضة للتقلبات وللأزمات اللي بتعرضنا مجتمعاتنا، ومنشان هيك هو يعاني حاليا من مأزق ومن أزمة كبيرة، وهو في حالة اهتزاز على مستوى المرجعية وعلى مستوى الأخلاقيات وعلى مستوى الأداء المهني. فمن يمكن أن ينتج كل هذه المفاهيم وكل هذه الخلفية وكل هذا الإطار؟ هي البحوث في الإعلام. منشان هيك علينا أن نعيد الاعتبار للأكاديميا، للجسم الأكاديمي. هناك تفكير في العالم أنه علم الكلام وآليات التواصل وإلى آخره، المشكلة الكبرى أنها تمأسست خارج الأطر الأكاديمية، تمأسست في السوق، ومنشان هيك فقدت جزء كبير من أخلاقياتها. فحأكتفي بهالشي، وحأعطي الكلام للدكتورة كلوديا كوزمان. الدكتورة كلوديا كوزمان رح تحكينا. أنا ليه بدي أروح صوت؟
دكتورة كلوديا كوزمان استاذ مساعد في جورناليزم ملتي ميديا بالإيو، مديرة الأبحاث العلمية بمعهد الإعلام والتدريب، ورح يكون موضوع مداخلتها عن وضع البحث العلمي في لبنان. تفضل. Good. Thank you. Good morning, everyone. I'm going to speak with in English. I hope that's okay. No problem. Okay, thank you. ما بعرف احكي ريسيرش بالعربي. There's translation. All right. So good morning, everybody, and thank you for the opportunity to talk about research. So I have about 7 to 10 minutes to discuss the state of research in Lebanon, but I can practically summarize what I'm going to say in one sentence, which is we don't have enough research. We don't have enough research on media in Lebanon and from Lebanese scholars. And if you want to know why research is important, because I do get that a lot from some of my students and some other people, what is the importance of scientific research? Scientific publications and research have always been the hallmark of an academic career. It's where you can contribute to knowledge and we can also take from it. And for any academic, any scholar, any instructor who's teaching or who's engaging in some type of academic work, for that person to make an impact on the community, you have to be able to conduct proper research, and by proper I mean scientific research, so you can contribute to that pool of knowledge that you're taking information from. If you've taught or you are teaching now or you are a student, you know that most of the material that you receive and you're using to teach comes from somewhere. You don't just create all that information yourself. You're going to use it. So just kind of using information that's already available to you is in a way seen as being selfish and not go, you know, so you're taking from a pool, let's say it's a bank, you're taking from it and you're not putting back in it. So for the whole community to grow larger, to be bigger, so many other researchers have to engage in it. So just taking from it and using that material to teach or to use it in some other ways is not enough. We need to conduct research. I want to highlight here the importance of doing this in Lebanon, because again, we don't have enough research. We have good research, but it's not enough. And by enough, I mean, if you look at any self-respecting publication, any high-ranked journal in the world, you barely ever see anything about Lebanon or from Lebanese scholars. So it's either or, but both of them would be great. So for us to be able to put Lebanon on the map of scientific research and for people to know that this part of the country exists, and for them to understand more the Lebanese media culture and Lebanese society, you need to engage in research. And here I think I can somehow highlight two issues. One of them is what I've noticed just having conversations with people is mainly people don't even understand what the word research means. It's very common for people to refer to research as basically just Googling something, going on Google and finding information and putting a few pieces of information together to present it to your class, to your classmates in class. They call that research. That's not scientific research. That is informal research, of course. We all do informal research on a daily basis. And again, if you've done any type of research or you teach it, you are involved in it, you know there are four ways of knowing. One of them is what you know from others, so it's tradition. One is authority. Someone has told you something because that person is an authority figure. And then we have intuition, which is mainly logic, something that makes sense. People use it sometimes as knowledge. And we see mostly a lot of that on social media, just because someone is saying something that makes sense, that people accept it. And we have the scientific knowledge part. And what makes scientific knowledge different than other types of knowledge is that it's systematic and it's organized. Regardless of what type of research you do, if you do qualitative or quantitative or interpretive, any type of research you do, it's organized and it's systematic. This is the part that many students and many people who are not that engaged in research don't quite get. I don't want to keep this too long, but the last part I want to highlight is the importance of focusing a little bit more on the quantitative part of research. We have very good books about Lebanon from some of the scholars here.
about Lebanon, about Lebanese media, some historical parts in it, which are very important. I use most of these when I'm teaching. But for us to be able to standardize and generalize, we need to also engage in quantitative research. The reason I'm saying also, because we need both, all types of research together. That's what, so a mixed method approach that you combine both is the ideal one. We're not always able to do that. So mixing the qualitative, which is going in depth into a topic, with the interpretivist part, which is going maybe critical discourse analysis or anything that uses ideology to be able to situate the topic and the study within the larger context of society, of culture, of politics, of everything. But on top of this, we also need to go into the quantitative, the empirical part that quantifies and uses statistical measures. Now, 1 minute, and I'm done, about why this is important. One of the most well-known media scholars in the world is Melvin DeFleur. And in 1998, he published a seminal and a very important classic paper that was called can't remember the exact name, about milestones. So he's basically asking, where have all the milestones in research gone? So this is 1998, and nothing has changed. So he's saying that the field of journalism, the field of media has been able to make much success. So starting from the 40s and then 60s and then later on 70s and early 80s, and then most of things stopped. And he highlights some of the reasons why this has happened. And one of the parts that he highlights is the need for more empirical, more quantitative part of research, because this is where you can multiply and you can replicate research. For instance, if you have a theory that works in the United States, and most of you probably are familiar with agenda setting theory or framing analysis, right? For that, so agenda setting, there are more than 400 studies that have been done on agenda setting. The majority of them work in the United States. The United States culture is different than the rest of the world. So for you to know if this theory actually works and can get you somewhere, and it explains, because the job of any theory is to predict, to describe, to explain, and to predict. These are the three main jobs of a theory. If you're not able to use a theory to predict what's going on, it's basically not a good enough theory, correct? So if agenda setting works in the United States context, and the majority of the studies do show that, not all the time, not 100% correlation, of course, but it does work. Other countries, it might not. Now, if I want to know as a theory, forget about Lebanon or any other country, as a theory, if it's really doable and it's sustainable and we can use it to push it. For example, we all know about theory of relativity, right? So many other theories in science. We keep using them because they've always been shown to always work in different conditions under different circumstances. So for this to be able to be also done in the media field, we need to use it. And the reason we can do that with agenda setting, for instance, is because we can replicate and we can use the same methodology that the people have used, and that's what most of the research on it has done. So for me to be able to put Lebanon on the map of research, I need to tie it to some bigger concepts that have been going on in the scientific, in the worldwide scientific community, not only the Arab one or the American or the European, worldwide scientific community. I have to be able to take that and to take this type of methodology and use it. And one of the few ways you can do that is doing quantitative research. And one of the sad parts about the research situation is that sometimes students wrongly believe that doing qualitative is easier, and it's not. They both have, both quantitative and qualitative have their own challenges. They have their own pros and their own cons. So what they do is they take qualitative because they think putting themes together, that's going to work. And they actually do a bad job of it, because even qualitative has some type of methodology. You have to be able to sample properly, even if the goal is not to generalize. Going in depth, you should not be cherry picking. You're not able to, in qualitative, just choose, I want to do this, I want to do that. So even with qualitative, regardless of whether you can generalize a study or not, with qualitative, you still have to be able to know how to do sampling. So getting enough research input and being able to know the proper steps of conducting an empirical research study, both qualitative, quantitative, and any type of interpretivist research, you have to be able to know how to go from step one to the last step. Thank you.
شكرا دكتورة كلوديا، شخصت المشكلة واعتبرت أنه ليس لدينا أبحاث كافية في علوم الإعلام. ليس لدينا أبحاث كافية في مجال علوم الإعلام والاتصال، والمشكلة تكمن ليس فقط أنه ليس هناك بحوث كافية، إنما نحتاج كثيرا إلى بحوث نوعية. وإذا أردنا أن نذهب أبعد من تشخيص المشكلة، علينا أن نضع تساؤل حول نوعية التعليم الجامعي في لبنان. هل طريقة التعليم في لبنان ونوعية التعليم الجامعي تخرج سلوك باحثين، أم أنها تخرج عاطلين عن العمل؟ لا أدري. وظيفة البحث العلمي في ذهن الجامعات والقيمين على الجامعات ما هي؟ موازنة الجامعات للبحث العلمي، هل الجامعات تعتبر نفسها أنه هي وظيفتها إنتاج المعرفي، إنتاج المفاهيم، أم أن وظيفتها أن تخرج إعلاميين يعملون كما هو موجود في السوق ويعيدون إنتاج المشاكل التي موجودة في الإعلام؟ هناك القطيعة بين البحوث الميدانية وبين البحوث النظرية والأطر النظرية، وبعتقد الدكتور حسين سعد حيحكي عنها. في جملة بحب أقولها أنا، لأنه هذه رسالتي بهذا المحل، فمعليش بدي في جملة بحب أقولها، أنه حتى القضايا الاجتماعية لا تبنى إلا إذا تمت أشكالتها. إذا ما كانت أي قضية، إذا ما كانت بروبليماتيزي من عند الباحثين، لا تستوي قضية. شكرا دكتورة كلوديا. سوف ننتقل الآن إلى دكتور حاتم الزين. حاتم الزين عنده دكتوراه في علوم الإعلام والاتصال، وحاليا هو أستاذ في جامعة المعارف. Dear colleagues, ladies and gentlemen, good morning. I would like to thank Dr. Nahwand for presenting me. She used to be my teacher and supervisor in my undergraduate studies. I would like also to thank Media Educators Association for giving me the opportunity to deliver this presentation today. And also I would like to thank my former universities, Lebanese University, and the University of New South Wales, Central Queensland University in Australia, and Al Ma'arif University, where I'm teaching at the moment. This presentation has been divided into four sections. Firstly, I want to contextualize the topic. Secondly, I would like to point to media research and its status quo in Lebanon. Thirdly, the problems, and fourthly, recommendation. In contextualizing the paper which I'm delivering now, I think we can talk about two cycles or two models. Because the universities are considered the significant place to produce good quality research and researcher in media studies. In this regard, if you want to look to the cycles in Lebanon, we point to what's called LMD, which means bachelor, licence, M, master, magister, and D, doctorate, which it differs from the cycles that are adopted by many Commonwealth countries. Although the main focus in the universities in these overseas countries, in Commonwealth countries like the United Kingdom,
on students' honors achievement. So they, what they are doing, they are focusing on the fourth year, which is, it's not, there's no master degree as a stage in order to be enrolled in a PhD program, and they are satisfied just by master degree. They consider it as a prerequisite in order to enroll in a PhD program. This system, which is can be called Oxbridge model, is flexible and it allows students to study, to conduct their high degree by research, their PhD program, just when they finish their honors degree, just when they finish 4 years of studies. However, this LMD, the notion that the master degree, whether it's by research or by coursework with significant research component, can be considered as pathways in order to enroll in a PhD program. After pointing to this issue, now in Lebanon, the vast majority of the universities, they are adopting LMD cycle is valid, and there are at the moment some universities they are revising their educational system, and they started consider master by research as a prerequisite to enroll in a PhD program. For example, Macquarie University in Australia. Now, reviewing the research outputs in communication and media studies in Lebanon, we can point to three main sources: the universities, private research centers, and researchers, whether they are independent or affiliated with university. Regarding the universities, as of 2016, there are 27 universities are offering bachelor degrees in the fields of communication and media studies. In the survey, I considered also the universities which either provide courses in public relations or advertising only, and they are three universities. However, there are only three universities in Lebanon offer PhD programs, and just six universities offer master programs. Apart from judging the quality internationally, this means that there is scant number of dissertations in media research produced by Lebanese universities. Having delineated this fact, the number of Lebanese universities that entice graduates to pursue their high degree by research is limited. In this vein, some graduates who select to complete their studies abroad, mainly in English-speaking countries such as the United Kingdom, Australia, and New Zealand, may find difficulties resulting from the lack of the sufficient and adequate knowledge and research methods and the philosophy of research, particularly during their undergraduate studies, which I focus here. In this context, it can be observed why under LMD cycle, a number of graduates of Lebanese university, for example, choose M1 with high grades as a pathway to M2. Although the system itself enables those who finish successfully M1 to enroll in a PhD program if they fulfill a number of requirements. Regarding media research centers, it seems there is no well-known academic centers specialized in producing research related to the fields of journalism, communication, and media studies. And if they exist, there is no promotion for their outputs. However, the centers established by the private sector and branded as media research centers are not concerned with producing academic research. In an online survey, there are 9 centers for profit, and they are mainly specialized with statistics, media production, technical support, public relations, advertising, and consultancy. In this spectrum, it's understandable there is a dearth in the peer-reviewed journals produced by media researchers in Lebanon. Thanks to Dr. Nahawand for her efforts, because she took the initiative and launched 2 decades ago a peer-reviewed journal, Bahithat, a feminist title, but it's nice and good with content.
the problem. In summarizing a number of the problems of media research in Lebanon, they are as follows. Firstly, we have hundreds of graduates per year, and the vast majority of them are not equipped, or many of them, to be, to use more scientific term, and many of them are not equipped with the adequate knowledge on how to write scientific media research. Unfortunately, some of them don't know the basics, such as in-text citation or a referencing style, or how to distinguish between academic and non-academic research when they write their papers or their thesis. Secondly, then, the undue suffer of the current educational system in Lebanon is partially related to schools, which its secondary cycle focusing on how to enable students to pass successfully. To pass successfully their official exams. Thus, the interest and the vision of the school contradict with that of university and its aspiration. Okay. Thirdly, the language barrier may inhibit the students from understanding the research methods in communication because the significant textbooks are not in Arabic and they are a subject for ongoing update. Recommendations, and this finally. I would like to point to four recommendations in this regard. Firstly, the point of departure to reform the current status quo resides in the universities themselves. The private universities should open their doors to cooperate in two forms. Firstly, they can establish joint research centers, and secondly, they can cooperate to offer joint PhD program in media studies and media research. And secondly, second recommendation, in a country such as Lebanon, the opportunity to produce good research and researchers can be created. This is the responsibility of universities. It's vital, crucial, and critical for some universities to review their strategic approach and their courses offered to embed them with the courses relevant to the production of good quality research. The third recommendation, the educational system should be integrated. It's crucial for any educational reformation to take into consideration the market needs and its competitive nature. The fourth recommendation and the final one, a quality assurance needed annually to assess the structure of the degrees and if the graduates are aware of the basics of scientific research. One of the direct outcomes of these recommendations is that the Lebanese universities will become able to entice international students, mainly from the Arab countries, to complete their academic research journey in Lebanon. Finally, I want to say that we need graduates who are research hunters, not blind kittens, seek for food in a jungle full of mice. Thank you. شكرا دكتور حاتم. إذا بدي على السريع لخص الورقة اللي قدمها بجملة بقول إنه لتجاوب الجامعات على المستوى البحثي على نظام الـ LMD اللي هو اعتمد بالبلدان الأوروبية ليجاوب على تعقيدات المجتمعات وهو قائم على التداخل والتشابك بين الاختصاصات. فالعمل البحثي ما بقى عمل فردي ولا بشكل، صار عمل فريقي تتداخل فيه الاختصاصات، ومن هون كان التوصيت انه وجوب التعاون بين الجامعات ومش كل جامعة تدير ظهرها للأخرى. شكرا. ننتقل حاليا لدكتور حسين سعد. الدكتور حسين سعد هو إعلامي منذ 40 سنة، بيقول هيك، هو بيقول أنا مش عم كبره، باحث وأستاذ جامعي. دكتور حسين دكتوراه في الأداب من جامعة القديس يوسف، صدر له مؤخرا، بعتقد هيدا بيفيد بهم الطلاب وبهمنا نحن كباحثين، كتاب عنوانه باراديغمات البحوث الإعلامية الإبستيمولوجيا والإشكاليات والأطروحات. رح يحكينا الدكتور حسين عن أزمة البحث العلمي الإعلامي. تفضل معك 10 دقائق. مثل ما بتحب، بس عم تروح وقت.
لا لا أنا بدي بس خمس دقائق بس لأنه أنتوا بعتن لي توصية. أول شيء مرحبا للجميع وسأتحدث باللغة الفصحى. الموضوع هذه الورقة القصيرة محورها موضوع على درجة خطيرة من الأهمية، سواء في ممارسة البحث في ميادين الاتصال والإعلام بما هي علوم ناضجة أو قيد النضوج، أو في مناهج التعليم الجامعي وطرائق البحث، وذلك في الدراسات العليا أو فرق البحث أو المشاريع الجامعية المدعومة. وسأنطلق من مهمة البحث العلمي كما تشخصه الدكتوراه المسبوقة بالماستر وفقا للمادة 13 من القرار 3858 نظام المعهد العالي للدكتوراه في الجامعة اللبنانية. وأعتذر من الجميع، أنا أعتبر أن كليات الإعلام في الجامعة اللبنانية هي أم الجامعات، جامعات الإعلام في الجامعات الخاصة أو كليات الإعلام في الجامعات الخاصة، التي تعتبر أطروحة الدكتوراه تجربة مهنية. يعني أصبح البحث العلمي مهنة، تجربة مهنية في مجال البحث. عم بقرأ التعريف الديفينيسيون: على مبدأ الابتكار في اختصاص معين من الاختصاصات التي يشملها المعهد، وتهدف إلى إعداد باحثين ومختصين وأساتذة باحثين جامعيين. الهدف: الإضاءة على ما يمكن وصفه بأزمة في علوم الإعلام والاتصال. الأزمة لغة تعني الضيق والشدة، والأزمة هنا هي حالات توقع بتطور حالات في الواقع الاتصالي أو الإعلامي تؤدي إلى ظهور ظواهر غير متوقعة وجديدة. على سبيل المثال للحصر، يساوي مجموع الباحثين أو والباحثات في علوم الإعلام والاتصال كل الاختصاصات الأخرى في العلوم الإنسانية من علم نفس وعلم اجتماع وتاريخ و وربما بأضعاف، وهذه ظاهرة غير متوقعة. يسبق الشذوذ الأزمة. يعني ما هو الشذوذ؟ الشذوذ أن يحدث شيء لم يكن على نسق نحن نتوقعه. فلذلك إجت علوم الإعلام والاتصال تفرض حالة مادة أساسية أمام العاملين في هذا المجال. والقصور ربما يكون متصلا، معلش كتبتهم 4 الصبح هذي يعني نايم ساعة أنا. لا يقتصر الشذوذ على توقع تطور في الواقع، إنما على قصور عقلي ومعرفي. عندنا مشكلة أساسية: كيف نبحث الظواهر الاتصالية؟ بأي أدوات نظرية أو مفاهيمية وطرائقية هذه الظاهرات الاتصالية؟ أنا لدي العديد من النماذج، ليس بإمكاني أن أقدم شيئا منها الآن نظرا لضيق الوقت. الأزمة في مساراتها هي أزمة مواضيع بحث. أنا لم أعثر إلا ما نادر، سواء في رسائل الماستر أو أطريح الدكتوراه أو الأبحاث في المجلات العاملة. يعني فتشت عن أبحاث أرشد الطلبة إليها لتشكل بالنسبة إليهم نماذج بحثية أو باراديغمات بحثية أو أطر معرفية.
وجدت صعوبة هائلة. عثرت على بحث أكاد أن أقول شبه يتيم أو يتيم، هو إلى الدكتور ميلكي وباحثة أخرى من جامعة البلمان لا أذكر اسمها، نشر بال2013، وهو يتناول تغطية الإعلام العالمي لحرب 2006 حرب تموز، يعني بطريقة تشكل نموذجا. كنت أطلب من الطلبة يا حبيبي بدك تعمل بحث شوف لي الناس كيف عم تشتغل تعلم منها، ما هذه هي البراديغمات، ونشوف الآخرين الناجحين ما هو البراديغم، ما هو الإطار المعرفي، هو نموذج استخدمه غيرك فيما يشبه موضوعك وشكل إنجازا فتتبناه الجماعة العلمية. هكذا يجب أن نفكر. إن الأزمة ذاهبة إلى تضخم، شفتوا إنه باللغة مظبوطة. وهنا أشخصها على النحو التالي: واحد هي أزمة مواضيع، اثنين هي أزمة أستاذ مشرف يتولى الأساتذة المشرفون. عم بحكي بحدود معرفتي، ما حدا يقول لي انه انت طلعت ونزلت، انا بحدود معرفتي. يعني التشخيص اللي عم شوفه عيانيا يتعاطى الأستاذ المشرف على بالإشراف على بممارسة مهنته كمشرف على الرسائل والأطاريح بوصفه صنما. تعرف شو معنى الصنم؟ خلصت طول بالك. ويتعاطى والطالب يعبد هذا الصنم، هو لا يناقش لا يماحك. أنا ناقشت وما حكت 4.5 ساعات لما ناقشت الدكتوراه تاعيتي، وكبيت كل ورقي مثل ما وقعوا هلا، وقلت له للأستاذ أرفض أن تتعاطى، وهو بده يحط العلامة، وحطيت كرامتي العلمية قدام شهادتي، وقلت طز على شهادتي قدام كرامتي العلمية. الطالب يجب أن يكون باحثا، يعني يكون عنده كرامة علمية، مش يعبد الصنم. خلصت. لا يجوز أن تبقى النظريات في دقيقة بعد دكتور ملكي، لا دقيقة أنا بدي دقيقة. لا يجوز أن تبقى النظريات سجونا. سأقرأ وأنهي، سأقرأ أمامكم هذه الشغلة: إن المبدأ على ساحة الكون لهو مصارع ثيران، والمادة هي الثور الهائج المهاجم. يعني المادة الثور الهائج المهاجم الواقع، الواقع لما بيتطور ما بياخذ إذن مننا، والنظرية عم تبقى مثل ما هي، تبقى رمادية اللون، مش عم تتغير النظرية. أرجوكم أن تأخذوا بعين الاعتبار أن العصر الرقمي والكون الرقمي والإنسان الرقمي ليس بإمكانه أن يعمل بعدة سنة 1938 ولا سنة 1945 ولا سنة 1960 ولا سنة 1970. إننا في عالم متحول، وعندما تتغير الوقائع يجب أن تتغير النظرية، ويجب أن تتغير المفاهيم، ويجب أن تتغير الطرائق. أتمنى لمؤتمركم يعني مزيد من التقدم، وأن تتحول هذه الرابطة التي تشكلت إلى ما يمكن أن تسمى بجماعة علمية تتعاون مع الجامعات الخاصة، وخاصة مع الأساتذة أو يعني المجموعات البحثية التي سجلت إنجازات معرفية في هذا القطاع، وأن يتوقف العمل أن تكون الشهادة الجامعية أو الرسالة البحثية تتوقف أن تكون طريق إلى الراتب أو طريق إلى الشهرة أو طريق إلى الترفيه. يجب أن تساهم في المعرفة الإعلامية. وشكرا جزيلا. شكرا دكتور حسين. إذا بدي لخص على السريع مداخلته للدكتور حسين، بقول أنه شخص أزمة البحث العلمي، أنا حأعطيها تشخيص بشكل آخر.
أزمة البحث العلمي بالجامعات هي فيها أزمة معنى، فيها أزمة تعليم، فيها أزمة اختيار الموضوعات للبحث. وبعتقد النقطة الأخيرة المهمة اللي هي ممكن ينبنى عليها هو إنه نحن نعيش في عالم متحول هالقد، التطور التكنولوجي سبق التطور الفكري، الفلسفي والفكر مش عم يقدروا نتيجة السرعة الفائقة إنهم يجاوبوا على كتير من الأسئلة والإشكاليات المطروحة حالياً، مش عم يقدروا يعطوها المعنى اللي هو بده وقت وبده تمهل. بننتقل لدكتور نبيل دجاني. دكتور نبيل دجاني هو أستاذ الدراسات الإعلامية في دائرة العلوم الاجتماعية والدراسات الإعلامية في الجامعة الأمريكية في بيروت، وله العديد من النشاطات ومن الأبحاث التي لا تعد ولا تحصى. أستاذ دكتور نبيل هو أستاذنا، بعتقد أنا لما كنت أتعلم بالكلية كان عم بيعلم بالكلية دكتور نبيل. كلمة لك دكتور نبيل، تفضل. شكرا. موضوع اليوم هو دور معاهد تدريس الإعلام في تأهيل الخريجين، وبلش بأن أعتذر منكم أنه بعد حوالي ما يقارب من 60 سنة في المجال الإعلامي كممارس وكباحث وكأستاذ جامعي، سأتقدم منكم بصورة متشائمة جدا عن الحالة في لبنان والعالم العربي في مجال الإعلام. أزمة فرص، إيجاد فرص عمل لخريجي كليات الإعلام بدأت منذ زمن بعيد. الأزمة بدأت عندما بدأ النمو العشوائي للقطاع الإعلامي في لبنان والعالم العربي، وكذلك بالانطلاق العشوائي لمعاهد التدريس الإعلامي بمناهج لا ينطلق أغلبها من الحاجات الوطنية بقدر ما ينبع من غايات إفرادية خاصة أو سياسية. تخريج أجيال من إعلامي لبنان يتم اليوم في جو يفتقد إلى الرؤية الواضحة لاحتياجات لبنان والعالم العربي في هذا المجال، وإلى التخطيط السليم لمواجهة تحديات الثورة الإعلامية التي تغزو لبنان ومحيطه والعالم. التقدير الصحيح لحاجات لبنان من العاملين في قطاعات الإعلام المختلفة لابد أن يتم بناء على أهداف الدولة وواقعها، وليس من قبل المؤسسات الخاصة وبصورة خاصة الهيئات الأجنبية التي أنزلت علينا بالباراشوت مناهج لا علاقة لها بالواقع اللبناني واحتياجات السوق اللبنانية، بل إنها تنطلق من واقع غريب عن مجتمعنا وحاجاتنا. غالبية مناهجنا الحالية أساسها الاتصال الإخباري، فتشدد على التدريس المهني، وبالتالي لا تعطي الأهمية الكافية للجانب التواصلي في العمل الإعلامي الذي يعتمد على دراسة النظريات الإعلامية التي هي أساسية في تطوير وسائل الإعلام واستعمالها في بناء المجتمع وتنميته وربطها بالواقع الثقافي والمحلي والوطني. يحتاج توسيع مجال إيجاد فرص عمل جديدة إلى تنويع الاختصاصات الإعلامية في معاهد تدريس الإعلام، وإلى التوقف عن اعتبار مهمة معهد الإعلام هي كمهمة مصنع كوكاكولا الذي لابد أن ينتج زجاجات متساوية المحتوى والمضمون. في لبنان اليوم ما يقارب من 20 برنامج إعلام جامعي يخرج سنوياً مئات المتخصصين في مجال الإعلام،
ممن أنهوا مناهج دراسية متشابهة ولها معايير متساوية انطلقت في غالبيتها من مفاهيم ثقافية غربية غريبة عن واقعنا. وتفتخر بعض برامج التدريس الإعلام بأن مناهجها ومعاييرها قد خضعت لتقديم وتم اعتمادها من هيئات أكاديمية أجنبية للأسف. هناك أرى أن هناك ضرورة لهندسة القطاع الإعلامي بحيث توجه برامج تدريس الإعلام إلى التكامل في مناهجها، فيتم تخريج عاملين إعلاميين في مجالات الإعلامية المختلفة، خاصة في المجالات المهمشة والتي يحتاجها لبنان، كمادة الإعلام التنموي والتخطيط والسياسات الإعلامية ووسائل التواصل المباشرة أي التراثية وغيرها. إنجاز هذه الهندسة الإعلامية يتطلب القيام بجردة لوسائل الإعلام في لبنان وتحديد الحاجات الأساسية التي بحاجة أن تسدها وسائل الإعلام والاحتياجات التي لا تسدها وتحديد موارد الوسائل ومصادر هذه الإعلام. إن حاجة القطاع الإعلامي اللبناني لمهندسين إعلاميين أساسية لا بد من تلبيتها، والتنمية الاجتماعية الصحيحة تقوم على خطط يضعها علماء اجتماعيون ينفذها مهنيون. استمرار تركيز معاهد التعليم الإعلامي على تخريج من يبرع في العمل المهني في الصحيفة أو الراديو أو التلفزيون أو الوسائل الاجتماعية الحديثة لا يسد الحاجات الإعلامية التنموية الأساسية في لبنان، ولا يساعد على فتح مجال السوق الإعلامية لخريجي هذه الجامعات. خلص. الحاجة الماسة هي إلى النظر إلى القنوات الإعلامية كمؤسسات إعلامية كمؤسسات اجتماعية، وإلى التركيز بشكل أكثر واقعية على دور هذه القنوات في عملية التنشئة الاجتماعية والتغيير الاجتماعي. الأولوية هي لتخريج خبراء في عملية التواصل ممن يمكنهم إجراء البحوث الإعلامية التي تساهم في وضع سياسات إعلامية وخطط مبنية على أسس وطنية تتماهى مع حضارتنا وقيمنا. لابد من التجديد على ضرورة اعتماد مناهج على تدريس مدى التواصل الشخصي المباشر، أي التفاعل وجها لوجه. لقد أثبت التفاعل المباشر عن طريق التجمعات الجماهيرية في الميادين والمظاهرات وتجمعات المساجد أيام الجمعة أنه من الأسباب الأساسية في إنتاج قوة وحركة التغيير الاجتماعي والسياسي. وسائل الإعلام الاجتماعية لعبت دور إنباء الجماهير وتعبئتها، فضلا عن تعزيز المواقف القائمة. غير أن وسائل التواصل المباشر وجها لوجه هي التي لعبت الدور الأهم في عملية التغيير، وليس من قبيل الصدفة أن ذروة المظاهرات في مصر وتونس وسوريا في بدء تحركها الشعبي كانت تحدث أيام الجمعة مباشرة بعد الصلاة في المساجد أو بعد التجمعات أو اللقاءات الجماهيرية في حرم الجامعات. تطوير القطاع الإعلامي تطويرا وطنيا عصريا في لبنان إذن يتطلب رؤية واقعية لاحتياجات لبنان التنموية والاجتماعية، وإلى إعادة تقييم مناهج الإعلام في معاهدنا، وهذا يفسح في مجال العمل المنتج لخريجي معاهد الإعلام. وشكرا. شكرا.
نبيل دكتور نبيل شخص الأزمة من البداية بالنمو العشوائي لوسائل الإعلام والنمو العشوائي بالمقابل لمعاهد وكليات الإعلام، وهالتشخيص هيدا هالشقين من الأزمة إلن علاقة بالاقتصادات التي ترعى بلداننا. نحن نعيش في اقتصادات غير منتجة، ومنشان هيك منشوف انه كان في طفرة مالية وطفرة نفطية بفترة من الفترات انعكست على تضخم بأعداد وسائل الإعلام، وانعكست على تضخم في الجامعات والمعاهد التي التي تعلم مهنة الإعلام. وبس صار في أزمة شفنا كيف هذا المبنى بلش ينهار شيئا فشيئا. ننتقل الآن للدكتور الأستاذ طوني مراد، هو أستاذ بالجامعة اللبنانية الكندية. عنوان مداخلته حيكون أي علاج للخلل في سوق العمل. تفضل. أنا أستاذ بالجامعة اللبنانية الكندية وبذات الوقت مدير إذاعة فئة أولى، بالتالي بدي اشمل يعني هالمداخلة تبعي بين خبرتي التعليمية وخبرتي العملية كوني كمان شاغل تي في وجورناليزم. اول شيء في عنا مشكلة بلبنان بالنسبة لسوق العمل. سوق العمل ضعيف جدا عندنا مثل ما قال الدكتور قبلنا، بس كمان في جزء من المشكلة هي ضعف اللغة العربية بقطاع الطلاب بمجال الإعلام عندنا. نحن بنعرف أنه وسائل الإعلام بلبنان بعد الحرب كانت بفورة كبيرة، كان في مال سياسي وغير سياسي، وكان في فورة اقتصادية سمحت بظهور وسائل الإعلام، بظهور أنواع عدة من الميديا نجحت وتقدمت لفترة وبعدين بلشت تتراجع نتيجة التراجع الاقتصادي. وبالتالي هالانتعاش الاقتصادي ببداية التسعينات سمح بأنه وسائل الإعلام يعني توسع مجالات شغلها. بمعظم وسائل الإعلام كان في English department وFrench department، وكان في حتى الLBC كان عندها قناة خاصة باللغة الفرنسية اسمها سي 33 وبعدين وقفت. ونحن عندنا كمان بالإذاعة نفس الشيء، كان عندنا English department وFrench department وقفناهم لا سبب أساسي هو السبب المادي. وبالتالي إتقان اللغة العربية شغلة كتير مهمة للي بده يشتغل بالإعلام بلبنان وحتى للي بده يشتغل برات لبنان. يعني كتار من الإعلاميين اللبنانيين عم يشتغلوا برات لبنان خصوصا بتلفزيونات وبمؤسسات إذاعية وبصحف وبمجلات عربية وخليجية وحتى بمؤسسات إعلامية أجنبية بس بالأقسام العربية. وبالتالي من الصعب على طالب اللبناني شو ما كان اختصاصه جورناليزم كوميونيكيشن ارت ميديا انه يقلع مزبوط اذا ما بيتقن اللغه العربيه بحد يعني مقبول، ما عم نقول اتقان كامل. وبالتالي يعني بنلاحظوا انه مجموعه كبيره من الاعلاميين اللبنانيين نجحوا بلبنان وانتقلوا لبرا ليشتغلوا لانه مزودين بلغه عربيه سليمه. كتار عشرات يعني شباب ونساء يعني بمحطات تلفزيونية عدة برا، عندنا العربية، عندنا الجزيرة، عندنا سكاي نيوز، عندنا الام بي سي، عندنا الفضائية اللبنانية، حتى تلفزيونات رسمية بدول عربية بقطر بدبي بعمان بليبيا بالبحرين. يعني حوالي 200 اعلامي وبعضهم بيطلع على الهواء بتشوفوه، بعضهم يعني بيشتغل بالتحرير وبالاعداد. حتى مثل ما قلنا المؤسسات الإعلامية الأجنبية مثل البي بي سي، مثل التلفزيون الحرة، مثل إذاعة سوا بالولايات المتحدة كمان عندهم نسبة لا بأس بها من الموظفين اللبنانيين، وكتار بعرفهم شخصيا نجحوا لأنه متمكنين من اللغة العربية، وأكيد بده يكون متمكنين من اللغة الأجنبية الأساسية اللي هي الإنجليزية. مشان هيك يعني إتقان اللغة العربية شغلة مهمة،
لنقدر نشتغل بمجال العمل بلبنان، خصوصا انه مجال العمل عندنا يعني ضيق كتير. ورح فوت شوي بهالتفاصيل هيدي، يعني البطالة عندنا بلبنان اساسا أرقام عالية بقى كيف بالنسبة للقطاع الاعلام. عندنا unemployment rate كتير عالي بقى. بالنسبة لواقع وسائل الاعلام ليش عم بقول هيك؟ لانه في صعوبات مادية كتير كبيرة لجهة الواردات، مصادر التمويل. طبعا في تمويل سياسي، بس كمان في مصادر تانية اللي هي مفترض تكون هي المصادر الطبيعية اللي هي من الادفرتايزنج، من الاعلانات. هيدي كتير ضعيفة. ضعف الاداء الاقتصادي بلبنان عم يشمل كل القطاعات، وعم ينعكس بشكل كتير كبير على الميديا عنا، على وسائل الاعلام، لدرجة انه اوضاع البعض كارثية، خصوصا انه نسبة النمو عنا عم بتقارب الصفر. الاساس هو تراجع بالتحديد الموازنات المرصودة للسوق الاعلاني بلبنان. يعني هالموازنات هيدي تراجعت من 6-7 سنوات بشكل كبير. يعني كان السوق الاعلاني جروسو مودو بالموازنات اللي عم تنرصد له كان يقدر بحوالي 200 مليون دولار سنويا، اليوم حوالي 160 مليون دولار سنويا. طبعا الأكترية اللي عم ينشغل فيها بهالرقم هي للتلفزيونات، حوالي يمكن 10-12 مليون للإذاعات. في كمان نسبة لا بأس بها للأوتدورز، وفي نسبة كمان للإعلام الإلكتروني اللي عمل خطوات لا بأس بها، بس بعدها كتير ضعيفة على مستوى الإعلاني. كنا شفنا نوع من فورة، بس عم نشوف إنه في تراجع كمان بالنسبة للسوق الإعلاني بالإعلام الإلكتروني. بالتالي لبنان للأسف اليوم يعني عم يتراجع على مستوى الإعلام، كان رائد على الساحة العربية، اليوم عم يتراجع بشكل كبير. عم يسبقونا كتير العدد من الدول العربية والمؤسسات الإعلامية بهالمجال هيدا. نعم، صاروا ساحات. نعم. بالنسبة للإعلام المسموع بلبنان، بعطيكم مثل لأنه هيدا مجالي. المحطات الإذاعية اللي تم ترخيصها بال 96 كانت 6 فئة أولى يعني بحق لها تتعاطى سياسة، و8 فئة تانية يعني بتتعاطى كل شيء انترتينمنت وغير شيء. بقى كانت المقولة إنه الترددات الهواء على الهواء هالقد فينا نعطي من خلالها إذاعات، ولكن مع الوقت عنا اليوم صار في فوضى إعلامية، في مؤسسات مرخصة ما عندها موجات، في مؤسسات غير مرخصة عم تطلع على موجات غيرها، وفي مؤسسات مرخصة كمان عم تطلع على موجات بعضها. وما في مرجعية بلبنان مثل ما بتعرفوا بكتير اشياء، ما في مرجعية، كل مؤسسة بتتشكى بيقولوا لنا روحوا تشكوا بالقضاء، والقضاء يعني ما بيقدمنا لا أجوبة ولا أحكام ولا حلول. وبالتالي الفوضى هيدي عم بتخلي سوق العمل عنا بالإضافة لضعفه انه كمان تضعف الرواتب والبدلات المالية للي عم يشتغلوا فيه لدرجة يعني بتقرب من الكارثة. مشان هيك يعني عم نشوف حتى على المستوى الإعلاني انه في تراجع بالسبوتات الإعلانية، وفي نوع من سبق يعني كتير مزعج وكتير مؤلم، عروض خيالية إعلانية عم تضرب السوق الإعلاني، واللي أساساً بعده موجود بلا ضوابط. وكل هالشي هذا طبعاً عم بينعكس على سوق العمل عنا. يعني مثلاً السبوت الإعلاني اللي كان بالـ LBC اللي كانت هي أول التلفزيونات بلبنان، 1500 دولار لنقول، اليوم عم يعرض بـ 500 دولار. بالـ MTV من 500 دولار ل200 دولار، بالنيو تي في من 200 دولار ل75 دولار. وبالتالي هيدي مشكلة كبيرة. المشكلة الثانية هي العدد الضخم من الطلاب بكليات الإعلام بمختلف الجامعات عندنا، واللي ما عم يتناسب مع سوق العمل. في سوء بالتوجيه،
سواء على مستوى المدارس أو على مستوى الجامعات. في كتير طلاب بيدرسوا إعلام لأنه هيك حابين يدرسوا إعلام، أو أنه في أغراءات معينة ممكن يطلع على تي في أو شيء، أو بحبوا هالمجال هيدا بس منهم أخدينا بجدية هالاختصاص هيدا. للأسف اليوم هيدا الوضع، وما في شيء بشجع، لأنه نحن بنعرف أنه مثلا بفترات الأعياد مثل اليوم عادة السوق الإعلاني بينشط شوي. السنة هي أسوأ سنة بالنسبة للسوق الإعلاني من سنة 1991، تراجع هائل بالمداخيل الإعلانية، بطالة للطلاب الخريجين تبلغ أحيانا حوالي 70%، كتار عم يشتغلوا بغير مجالات، وللأسف ما في شيء بالأفق بيوحي بالتفاؤل. شكرا. شكرا للأستاذ أنطوان. إذا بدي لخص على السريع الورقة اللي تفضل فيها، بيقول إنه ضعف اللغة العربية، ضعف الأداء الاقتصادي، تراجع موازنات سوق الإعلان، العدد الضخم للطلاب، وهيدا هالشي اللي شخصه الأستاذ أنطوان بينتج عنه سؤال أساسي هو أنا بعتبره قيد البحث، اللي هو ما هي وظيفة الجامعات ومعاهد التكوين في الإعلام؟ هل وظيفة الجامعات أن تلهث وراء سوق العمل وتجيب على متطلباته بكل تشوهاته، أم أن وظيفة الجامعات هي أن تعمل على أن تكون لها وظيفة استباقية وأن تعمل على تطوير سوق العمل؟ هذا سؤال برسم الجامعات بطرحه. مننتقل ومسك ختامها، مسك ومسكها ختام مع الأستاذي وزميلي دكتورة وفاء بوشقرة. دكتورة وفاء استاذي بكلية الإعلام بالجامعة اللبنانية، تفرغت للتدريس بعد 22 سنة من العمل في الإذاعة والتلفزيون، وبعتقد هي صوت إذاعي كان كتير مهم، يمكن تعرفوه أنتو جيلكم، ما بعرف إذا وبفضل عملها كصحفية ومن ثم كأكاديمية استطاعت أن تتلمس عن قرب ربما أجواء المعنيين بموضوع ورائتها، اللي هو العلاقة الملتبسة بين المهنيين والأكاديميين الإعلاميين، يعني بين من يمارس هذه المهنة وبين من يدرس أسس هذه المهنة. تفضلي دكتورة وفاء. شكرا دكتورة نهوان استاذتنا وزميلتنا. دكتور جاد ملكي، أنا ضبطت الوقت، ما في لزوم ترفع لي 10 دقايق وعشرين ثانية إلا بحالة إذا تشردقت أو يعني صار شيء من هذا القبيل. بس قبل هذه من خارج جدول الأعمال، أنا بحب حييكم أنتو الطلاب الحاضرين، نحن بالنسبة لنا أنتم من يعنينا بالحضور في هذه الجلسات، وليسوا لا السياسيين ولا غيرهم. ورقتي هي عن إشكالية العلاقة الملتبسة بين الإعلاميين والأكاديميين الإعلاميين، لأن أنا يعني شوي هالورقة بتغرد كأنه خارج سرب الكلمات الأخرى، ولكن أعتقد برأيي المتواضع أنه هذه العلاقة الملتبسة والسيئة مثل ما حنشوف بتلعب دور كتير مهم بالأزمة يلي عم بعيشها قطاع الإعلام. وشوي لنكون مش سوداويين، يعني الأزمة لا تطال أو البطالة خريجية كليات الإعلام، الأزمة مبلش بقطاعات عديدة من زمان كتير، يعني مش مختصة فيهن لا أسباب عديدة، بس ولكن الإعلام هو من يحكي عادة عن الأزمات، وها هو اليوم يحكي عن أزمته. إحدى الصحفيات ممن فكرت أن أقابلهن في إطار الإعداد لهذا البحث علقت بمجرد معرفتها بهويتي بسخرية مرة: شو بعدكن عم تدرسوا الهرم المقلوب بالجامعة اللبنانية؟ يا عمي مش شايفين وين صارت الدنيا؟ هذه الصحفية اختصرت على غفلة من مستواها الأقل من عادي بمقياس الكفاءة المهنية فكرة موضوعي، لا بل
بجملتها ومن حيث لا تدري أيضا رسمت لي المحاور الرئيسية للبحث كالآتي. أولا، يرى ممتهنو الصحافة بمعظمهم أن أساتذة الإعلام في جامعتنا وفي الجامعات الأخرى أيضا رجعيون ومتخلفون عن ركب الحضارة والتطور، ولا يعرفون بالتالي أين أصبح قطار المنظومة الإعلامية والاتصالية. ثانيا، أن ما يدرسه هؤلاء الأساتذة دقة قديمة طواها الزمن، كون أسس الإعلام والكتابة الصحفية تحديدا قد تغيرا رأسا على عقب. ثالث، أن هناك سوء فهم كبير في العلاقة بين الوسطين المهني والأكاديمي، يترجم بمشاعر سيئة دفينة يتبادلها الجانبان عن بعد، ويترجم بآراء سيئة عن بعضهما البعض تعلن على الملأ لدرجة تشويه السمعة إذا جاز التعبير. في الحقيقة، ما تبين لي من خلال البحث الذي شرعت بإعداده حول طبيعة هذه العلاقة أن الأمر يتخطى سوء الفهم ليصل إلى ما يمكن توصيفه باللا علاقة، إن لم نقل القطيعة، بين هذين الوسطين. وهذه اللا علاقة بين الإعلاميين والأكاديميين الإعلاميين موضوع شغلني منذ زمن بعيد، مذ كنت من أولئك العاملين في المهنة قبل أن أنتقل إلى الضفة الأخرى في كلية الإعلام. فكنت ألاحظ داخل مكاتب التحرير مثلا التعليقات السلبية على أداء أساتذة الجامعة والسخرية من النظريات التي يستحضرونها من المتحف للتدريس وعن العشر صفحات الممزقة بفعل الاستخدام طبعا، وما زال بعض الأساتذة يلقنون محتواها للطلاب، وعن جهل المدرسين المطبق بأصول ممارسة العمل الصحفي على الأرض، وعن أولئك الذين لم يدخلوا يوما إلى مطبخ الأخبار ولم يتلوثوا بوحول المهنة وعلى الصعيد الشخصي كنت ألاحظ الانزعاج الشديد لرؤسائي في العمل عندما أطلب يوم إجازة للذهاب إلى الجامعة، والأسوأ كان عندما أتلفظ بكلمة امتحانات، فرفض مغادرة الإذاعة كان تلقائياً وفورياً وحاسماً، ما دفعني فيما بعد للتذرع بمناسبة اجتماعية أو بإعياء ومرض أو ما شابه من الحجج المقنعة بين مزدوجين. وعندما أصبحت في الكلية صرت ألمس نوعاً آخر من نذر سوء الحال على خط هذه العلاقة من خلال عبارات متأففة مثلاً من ضعف ثقافة الكثير من الصحفيين ومن الأخطاء التي تنخر نصوصهم الركيكة ومن خرقهم لأخلاقيات المهنة وعدم احترامهم لأي شرعة أو قانون ومن جهلهم بالأصول المهنية وتفلتهم من الضوابط ومن جنوحهم للاستعراض شو ومن غرورهم الفارغ والخسية اللي كبرت كتير براسهم. لقد انطلقت من هذه الأجواء للشروع في دراسة تحاول أن تتقصى في أسباب العلاقة الملتبسة جدا بين الجانبين. لقد عملت لتجميع مادة الدراسة على ثلاثة مستويات: مستوى الأكاديميين، مستوى المهنيين، ومستوى الطلاب. أداة البحث الأساسية كانت الاستبيان. طبعا كان توزيع الاستمارات على الصحفيين أمرا أكثر من شاق، ولو لم يكن لي علاقات طيبة مع زملاء سابقين لي في المهنة لم استطعت كأستاذة أن أصل إلى أي منهم. وأوجز لكم أيها الحضور الكريم ملاحظات كونتها بعد قراءة الاستمارات، حوالي 250 استمار. هناك تنافر في المشاعر بين الجانبين بشكل لافت، والغريب أن 90% من أجوبة المستجوبين تشير إلى الفوقية في تعاطي كل منهما تجاه الآخر. يعني هوديك بيقولوا بعملونا بفوقية وهوديك بيقولوا بعملونا بفوقية.
هناك ما يشبه المنافسة بين الوسطين، فالأكاديميون والصحفيون يتعاملون كأنهم متبارون في نفس المسابقة وعلى ذات المنصب، أنتو ونحنا، قلتو وعملنا، وقلنا وعملتو. يحمل معظم المستجوبين طرفي العلاقة مسؤولية سوء الحال. يركز معظم الصحفيين على دور سلبي للمؤسسات الإعلامية في تهميش دور كليات الإعلام عبر رفض هذه المؤسسات الاعتراف بأي إسهام للجامعة في إعداد الطلاب للمهنة، حتى أن بعض الصحفيين الجدد عبر لي بالقول تعتدي المؤسسة الإعلامية على قناعات طالب الصحافة الخريج في كثير من الأحيان. الملاحظة الخامسة، كل الصحفيين الاعتاء بالمهنة ليسوا في صورة ما آلت إليه المناهج في كلية الإعلام في جامعاتنا اللبنانية، إذ بدأ أن ملاحظاتهم وأراءهم ومواقفهم وقفت وتجمدت عندما كانت تدرسه الكلية خلال السبعينيات والثمانينيات والتسعينيات. لفتني أن صحفيين يقارنون بين أسماء كبيرة في تاريخ الصحافة اللبنانية وبين طلابنا الخريجين، ويردون لي السؤال سؤالاً في الاستمارة بي، هل إن خريجي كليات الإعلام اليوم هم بمستوى غسان تويني وأنسي الحاج وسعيد فريحة وعادل مالك وسمير عطلة؟ يعني لا أعرف إذا كان سعيد فريحة أو غسان التويني أو غيرهم كانوا بمستوى خريجين عندما بدأوا ممارسة المهنة. سؤال مشروع. يجمع 30 صحفياً المستجوبون على الهوة الكبيرة بين أسس الإعلام كعلم وبين الإعلام كمهنة، وهذا الشيء يستوقف ويدفع للتساؤل عما إذا كان السبب هو في الجامعات واختيارات غير موفقة للمقررات التعليمية، أم في المؤسسات الإعلامية وإنتاجها القائم على انفصام كبير مع علوم الإعلام وكل قواعد المهنة وأسسها وموجباتها. يعتبر الصحفيون بغالبيتهم أن المواد التي تشكل القاعدة المعرفية والأخلاقية والثقافية للصحفي مثل علم الاجتماع الإعلامي، علم النفس الإعلامي، علم السياسة، المواثيق والشروعات الإعلامية إلى آخره هي صفصفة كلام. الضروري بالنسبة إليهم فقط التحرير والكتابة الصحفية وكل من ضوى ضمنهما وحواليهما، أي دراسة الإعلام يجب أن تكون برأيهم مثل الدورات التدريبية فقط لا غير. ينظر الصحفيون إلى الأكاديميين بحسرة نظرة الجندي إلى الضابط إذا جاز التشبيه، إذ يرون أن الأستاذ يحظى بالأمان الوظيفي ويعمل في دفء المكاتب وعدداً قليلاً من الساعات ضمن دوام عمل طبيعي، ولديه متسع من الوقت للقراءة وتثقيف نفسه واكتساب المعرفة والخبرات، بينما هم فليلهم نهار ونهارهم ليل ولا عطلات عابرة في أجندتهم، يتقاضون أقل بكثير من تعبهم ويتعاملون في حياتهم اليومية مع مستويات غير طبيعية من الضغوطات، ولا يملكون سوى القليل من الوقت والفرص لفحص أدوارهم كمحققين ومتقصين. تبين لي أن أساتذة الكلية بغالبيتهم ليسوا على تماس بالوسط المهني ولا يعرفون الشيء الكثير عن الصحفيين وظروف عملهم والشروط التي تقيدهم بها المؤسسات حيث يعملون، وهم يرون إلى الشكاوى من قسوة هذه المهنة وإجحافها أحياناً بنفس المنطق الذي واجهني به يوماً أحد رؤسائي في إحدى محطات عملي كصحفية وفي عز معركة نقابية لتحسين رواتب زملائي. قال لي: غريب أنتم الصحفيون، أنتم من اخترتم بنفسكم ولنفسكم هذه المهنة بصعابها ومشقاتها، فلماذا تتذمرون اليوم؟ وتبين لي أيضا أن معظم الأساتذة يعتبرون أن دورهم ليس تعليم ممارسة الصحافة،
وهم مقتنعون بأنه ليس بالضرورة أن يكون أستاذ كلية الإعلام صحفيا سابقا. أما الطلاب ممن يعملون أو يتدربون في المؤسسات الإعلامية فهم يتحسسون فور ولوجهم باب أي مؤسسة هذه العلاقة غير السليمة، خصوصا أنهم يستقبلون باللازمة الشهيرة نسو كل يلي تعلمتوا بالجامعة. أختم كلمتي بهذه القناعة التي خلصت إليها: من المسيء إن لم أقل المعيب أن تبقى العلاقة بين الوسطين الأكاديمي والمهني على ما هي اليوم مع كل التباساتها وتوترها وسوءها. وبرأيي المتواضع فإن هذه العلاقة المتوترة تساهم بدرجة كبيرة في إضعاف عمل قطاع الإعلام في لبنان، ولو نزل كل طرف من برجه العاجي والتقيا وتعاونا وتبادلا الخبرات لانعكس هذا التلاقي دفعا ونفعا على الأداء الإعلامي والأكاديمي على حد سواء. شكرا. شكرا وفاء. إذا بس لخص بجملة هيك بعيدا عما قالته بتشخيص العلاقة الملتبسة بين المهنيين والأكاديميين، بقول إنه المهنيون يمارسون المهنة حتى ولو كانوا بارعين جدا ومشاهير، يمارسونها دون التفكير في معنى هذه الممارسة. يعني معظم وسائل العمل الإعلامي في لبنان بل حتى في العالم ما زالت تعمل من وحي مقولة إذا عض الرجل كلبا هذا هو الخبر. مفهوم الخبر حتى في الوسائل الإعلام هو مفهوم قائم على الإثارة، علما أنه لو كانوا الأكاديميين يبحثون نظريا ويغوصون في العمق في المهنة وفي ممارساتها وفي آليات عملها لكان استوى الموضوع. ماني عم أقول إنه ما يبحثوا نظريا، بس من خلال المهنة يعيدوا إنتاج مفاهيم ويطوروا مفاهيم ترعى العمل الإعلامي. هلأ ممكن الدراسة الميدانية اللي عملتها الدكتورة وفاء هي دراسة ميدانية بتعطي مؤشرات على أزمة العلاقة. يمكن يطلع حدا يقول إنه لا مش الكل هيك، وبعض الأساتذة مش هيك، وبعض الإعلاميين مش هيك، بس في علاقة ملتبسة، في قطيعة أكيد، في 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 مثلا أكاديميين هن إجوا مثل الدكتورة وفاء إجوا من المهنة وراحوا على التعليم، في ناس عم يجمعوا بين الطرفين، بس هولي ما بيمثلوا هذه المشكلة وهذه الإشكالية. شكرا للجميع على هذه الأوراق القيمة، ونلتقي هلأ للقاعة 5 دقائق. رح أعطي مجال ما يكون السؤال يكون مختصر وما في إطالة. منين بدي بلش؟ هونيك تفضل، يلا ماشي الحال. مرحبا جميعا. سؤالي موجه لأستاذ توني. أنا طالبة بكلية الإعلام بس بنفس الوقت بشتغل بشركة إعلانات وعلاقات عامة. في كتير سؤال أو أسئلة بطرحها على نفسي لما أكون عم بتواصل مع أي إعلامي بأي ميديا أوتلت لحتى ينزل خبر لشركات، لأنه كلهم بيعتبروها كوميرشل. هلأ بس اللي عم بطرحه شوي بعيد عن موضوع الجلسة بس قريب للي حضرتك حكيته عن موضوع الإعلانات. في سؤال وهون بدي أنتوا تجاوبوني عليه، قدي المحتوى الإعلامي عم ينضرب من وراء الحملات الإعلانية ومن وراء الريت كاردز تبع الشركة تبع المراكز الإعلامية ومن وراء التسابق على الإعلانات. يعني مثلا لأعطيك مثل، من دقلة صحفي مخضرم بيقلنا إذا في معلن، يعني إذا أنت معلن عندي بنزل الخبر مثل ما هو إن كان صحيفة أو تي في أو ماجازين أو بس ما بيطلع على المحتوى. قد ايه الاعلان وقد ايه الحاجه للمصاري الماديه بغياب الدعم المادي للاعلام اليوم عم بيضرب المحتوى العنايه. شكرا.
منخلي رجاء الأجوبة للأخير هيك منختصر وقت. تفضل بس رجاء نختصر شوي بالسؤال. أول شيء مرحبا للجميع. عرعة واضة جمع لبنانية كويت الإعلام. بلا تزقيف هلا ما في داعي. بس بداية صار فيه شوية تناقض حساس. موضوع أستاذ مرادي طرحه موضوع ضعف اللغة العربية وقت كانه. إذا منروح على الجامعات أول شيء دائما مثل معنا مشكلة منقول وين الدولة هلا صار وين الطالب. بداية بالجامعات موضوع أتقان اللغة العربية عم بكون شوي من تقصير الجامعة. يعني الجامعات اليوم تدرس اللغة الأجنبية والعربية أيضا ولكن تركز على اللغة الأجنبية. إذا ما نيجي لهلا الندوة البعض طرح موضوع باللغة الأجنبية والبعض طرح باللغة العربية. نحن أول شيء بندوة عربية بلبنان. ليش أنا بدي أحكي الموضوع باللغة الأجنبية وفي حضور لطلاب عربيين بدوا يسمعوا هذه الندوة باللغة العربية. يعني هون كمان يعني إتقان ضعف اللغة العربية وإتقانها مش بس على الطالب. وضح السؤال. خليني أجي هيك شوي. تفضلي. كفى خليل الأيو. بس بدي أعقب أو أعطي كومنت على أو أسأل بالأحرى على الأستاذ حسين. حضرتك ذكرت إنه الجامعة اللبنانية هي أم الصحافة. أم كلية الإعلام مش فرق. أو الجامعة الأم. بس بدي أسألك شو المعايير. سؤالي هو شو المعايير اللي حضرتك اعتمدت لتصنف الجامعة اللبنانية كجامعة أم مع العلم إنه الجامعة الأيو هي عند البرنامج الأول مالتي ميديا جورناليزم بلبنان وهي صنفت من أول الجامعات بالعالم العربي بالصحافة. وتاني شيء حضرتكم يعني بعصر التكنولوجيا والسوشيال ميديا ما بعرف يعني إذا مع احترامي للجامعة اللبنانية طبعا ما فيك تصنفها كالجامعة الأم مع أنه أنتم ما عم بتحضروا طلابكم لسوق العمل بالسوشيال ميديا. صباح الخير. منى موسى جامعة لبنانية. سؤال مزوج للدكتور حسين وللدكتورة نهوان. ألا تعتبرون أن هناك صار في ضرورة أن تكون شروط القبول لطلاب الدكتوراه لنقول على في الجامعة اللبنانية أن تكون أكثر قساوة حتى لا يعني يتخرج كل سنة مثلا 10-20 شخص من الكلية يعني من الدكتوراه. والسؤال الثاني الدكتور حسين هو خريج أو هو دكتور في الفلسفة في جامعة القديس يوسف. شو الفرق بيعتبر أنه أن يكون طالبا أو يكون دكتور في الإعلام يأتي من اختصاص ثاني يكون أكثر ثراء أو يكون نعم شكرا وفلسفة أيضا شكرا. مرحبا. بعد ناخد دكتور جاد سؤالين أو سؤال غير. وسام عوض أستاذ وباحث بالمجال السمعي البصري أوديوفيجوال. عندي تعليق وسؤال للكل ويمكن كمان لأعضاء والقيمين على الرابطة. موضوع البحث والنقص بالبحث. في عنا مشكل من حكى فيه هو مشكل هيكلي بلبنان بالجامعات. مين بده يعمل البحث؟ الأستاذ. اليوم لما يكون في جامعات مصدرها الأساسي هو من التعليم بتشغل الأستاذ مثلا 5 صفوف بالسيمستر 6 كيف بده الأستاذ يكون عنده وقت يعمل ريسيرش؟ هيدي ما بدي يكون يعني سئيل بس هيدي منا جامعات هيدي معاهد. ونحن اليوم ناقصنا يا رقابة من الدولة. وسؤالي هو يعني للقيمين على الرابطة ولحضراتكم يلي سبقتونا العالم عاش في دولة يا عمي أحسن دكتور ممكن حسين ممكن ولكن بليز. ممكن ولكن لما يكون في اكريديتيشن او لما يكون في هيك قصص بيكون في روابط معينه مجبوره جامعه تمشي فيها ريسيرش معينه عدد ريسيرش معين كل سنه الى اخره. اليوم السؤال امبارح كان عم بيقول نايب غسان مخيبر الحق عليكم انتم لانه القانون ما عم بيمشي. هذا كان خلاصه حديثه. قال القانون احنا بدنا نمشي القانون والحق عليكم انتم اكاديميين ما حكيتوا. إذا هذا بموضوع الإعلام، طب بموضوع الجامعة والجامعات بالتحديد،
يمكن نحن سؤالي هو مين بده يعمل هذا الضغط؟ مين بده يقدر يفتح الموضوع؟ فيني خبركم عن جامعة ما رح سميها من أول 5 جامعات بلبنان تعطي دكتوراه بالمجال السمعي البصري، ما عنده ولا أستاذ فول تايم بده معه دكتوراه بمجال السمعي البصري، بيجيبوا أستاذ بارت تايم بيدفعوا له ربع كريدت $40 بالشهر، مش عم بالغ. دوك نحن أنا بس يعني تعليق وسؤال، مين بده يعمل هالمبادرة لحتى نحن نرجع نعلي المستوى ونشجع البحث العلمي؟ بعد هاخذ سؤال بس على السريع إذا بتريده بونجور. زينة شيد، طلبة اعلام بجامعة المعارف. حضرتكم طرحتوا كثير مشاكل عم بيعاني منها سوق العمل الاعلامي، منها انه في تضخم سوق العمل، وفي كثير انه في قلة بالعمل وتضخم المتخرجين وهيك، بس في مشكلة كتير أكبر من هول المشاكل. يعني صح المشاكل بتقهر، بس في مشكلة أكبر اللي هي الوسائط عنا بلبنان. يعني نحن أنا مثلا خاصة بالنسبة لإلي هيدا شيء كتير بيقهر، إنه حدا غيري يمكن يكون مستوى أقل من مستواي، مش بس أنا شخصيا بس إنه بشكل عام مستوى أقل ومنه هالقد مبدع وبيقدر يغير بالإعلام، بيفوت على المؤسسة وغيره يبقى برا قاعد بلا شغل. فإذا بتقدروا مثلا نطرح نحن حل هيدا الشغل، إنه تستقطبوا هول الطلاب، ما تطلعوا بس على الجي بي اي لأنه هيدا المعيار كتير أنا بحسه غلط، تطلعوا على الطالب إنه اللي هو عن جد أو اللي بس يفوت على سوق العمل يغير بسوق العمل، يغير بالإعلام. فإذا بتقدر تطرحوا هيدا المشكلة ونقدر نلاقي له حلول، إنه كرمال عن جد حرام، يعني في كتير طلاب عم تقعد بلا شغل وهن لازم تشتغل. ميرسي. اولا بالنسبه لموضوع تداخل الاعلانات بالعمل الاخباري بالمؤسسات والاهتمام باخبار معينه، بتصور هيدي عم بتصير بس بنسبه قليله وحسب المؤسسات. اذا مؤسسه جديه وبتحترم حالها ما بتسمح كثير يعني بالتمادي بهالمجال هيدا. هلا في ناس يمكن بيقدموا دعم مادي، لقاء، خدمات إعلامية معينة، بس بذات الوقت وسيلة الإعلام إذا بتكون ناجحة بلبنان بدها تخاطب الكل وبدها تتعاطى مع الكل وبدها تكون منفتحة على الكل لو عندها موقف معين، وبالتالي هالشي أكيد رح يأثر عليها سلبا. بتصور هالشي عم بيصير مع بعض المؤسسات اللي يمكن منا جدية بالقدر اللازم. هلا بالنسبة للسؤال حول اللغة العربية واللغات التانية، لا أكيد لازم اللغة العربية تكون أولوية، بس بذات الوقت كمان لازم اللغات التانية تكون أولوية، خصوصا اللغة الإنجليزية، لأنه التولز اللي عم نستعملها كلها عمليا تحتاج للغة إنجليزية. وتانيا يعني اللغة الإنجليزية اللي هي اللغة الأساسية اليوم عم بتوسع لنا مداركنا، عم ننفتح على العالم من خلالها، حبينا أمريكا ولا ما حبينا أمريكا هذا غير موضوع، بس إنه هاللغة الإنجليزية هي اللي عم تقدر توسعنا على المستوى الثقافي ونشوف إشياء كتير بالعالم كيف عم تتطور، خصوصا إنه الإعلام عم يتطور بسرعة كبيرة. وهلا سمعنا إنه حتى استاذ كمان عم بيقول انه قانون الاعلام يعني الاكاديميين ما شاركوا فيه وكذا، حتى قانون الاعلام اللي هلا عم نشغل فيه واللي بعده بمجلس النواب كمان متاخر كتير عن التطورات، صار له فتره طويله عم ينشغل عليه، وبكره بس يطلع رح نكتشف انه في كتير تاخر بالنسبه له. دكتور نبيل، انا بتحكي عن الجامعه اللبنانيه، الجامعه الام. انا بعتقد كشخص مني بالجامعه اللبنانيه تقد واجبنا كلنا أن نطلع على الجامعة اللبنانية كالجامعة الأم، لأن هي جامعة الدولة. يعني من ناحية مش بس وطنية، من ناحية تعليمية لابد أن تكون هي الجامعة الأم. بعدين من ناحية عدد الأساتذة فيها، المناهج اللي فيها، لازم كلنا ندعمها كجامعة الأم. بعدين في أقول إنه هيدي الجامعة هي أهم جامعة. وين صار التقييم هيدا؟ يعني للأسف الشديد ما بعرف الطالب عم بتحمل، يعني حلو التحمس بس خلينا نكون شوية واقعيين، مناهجنا كلها تعيسة وبدها بناء. نرجع للغة العربية، للغة الإنجليزية، طبعا من المهم إنه ندرس اللغة الإنجليزية، ولكن الشيء المؤسف والمعيب إنه تدريسنا للغة العربية سيء جدا. وأنا ممكن أحد الأشخاص اللي بيشكوا من أو
بواجه هالمشكلة هيدي. عدم التمكن من اللغة العربية شيء معيب، وبنشوفه هلأ بتلفزيوناتنا، صار واحد ما بيحكي عربي صار بيحكي مشكل، شيء مؤسف جدا. نعم تدريس اللغة الإنجليزية ضروري، لأنه للأسف ما في عنا مناهج، ما في عنا كتب تدرس باللغة الإنجليزية باللغة العربية، ولكن في عنا نقص معيب باللغة العربية. وشكرا. هيدي ما نحمل كمان، مش مسؤولية الجامعة. صح، بعتقد دكتور دجاني بتوافقني الرأي، حتى بقصة البحث في شيء من المرحلة الثانوية مش مصلحة، مش الجامعة بدها تقوي باللغة العربية ولا بدها تقوي باللغات الأخرى، عندها مناهج بدها تدرسها الجامعة مش اللغات. دكتور حاتم بدك تحكي؟ يلا تفضل. بالنسبة للسؤال اللي تفضل فيه الأخ الأستاذ بالإعلام المرئي والمسموع بخصوص التصنيف، أو بمعنى آخر ضمان جودة الجامعات التي تقدم مناهج المناهج البحثية فيما يتعلق بالماجستير والدكتوراه، أعتقد أنه يوجد في العالم نظام معتمد وهو ضمان الجودة، والبعض الجامعات تحضر ملفها العلمي وتقدمه لتضمن تصنيفا إقليميا أو عالميا. يعني يوجد ما يسمى Times Higher Education QS World Ranking والعديد من الأمور، بغض النظر عن النقد، بعض الانتقاد لتلك المعايير التي اعتمدت، ولكن هذا الأمر لا بد على الأقل وأن يتم خصوصا في لبنان. طبعا الجامعة الأمريكية على سبيل المثال فهي من الجامعات المصنفة ربما ما بين أفضل 500 جامعة في العالم. دكتور حسين، مجرد أن تعقد أن يعقد هذا المؤتمر في هذه الجامعة وفي هذه القاعة هو شهادة تتجاوز المناهج وتتجاوز أي شيء آخر بالنسبة للجامعة ومكانتها وأهميتها. ثانيا ما أنت قلتي لي من شان منى. لا هو سقعت يا جماعة، وعندنا ساشن تانية، معلش فيني خاطبوك لحدال هلا بتشربوا قهوة معهم وبتناقشوا معهم قد ما بدكم. أثيرة في هذه الجلسة، يعني مثلا لحكيته الصديقة والزميلة والرفيقة أبو شقرة، يمكن كل كلمة بدي أقعد أنا 3 سنين لحتى ناقشها فيها، أنه في كتير شغلات مش مزبوطة. أما بالنسبة للفلسفة، لتأخذ علما أن غسان تويني هو خريج جامعة هارفارد بالفلسفة، وكان إلى مقاعد الدراسة مع هنري كيسنجر، وقد كتب مقالة في جريدة النهار، وكتبت موضوعا في مجلة في العدد السنوي لمجلة اللواء، اللي بحب يشوفه، كتبنا مثل بعضنا لأنه اثنيننا كنا عاملين فلسفة. الفلسفة هي أم العلوم، ورجع الإعلام الآن يتحدث عن الفلسفة. شكرا لكم جميعا. عندنا بريك ربع ساعة فقط.